السلام علیکم دوستو، میرا نام محمد شہزاد۔ تساں ݙیہدے پئے وے ساݙے چینل چھوٹا مار۔ تے جیں حال تک ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، اوکوں سبسکرائب کر لوے۔ تے کہیں ساݙے فیس بک پیج کوں فالو نہیں کیتا، اوکوں فالو کر لوے۔ اڄ دی ٻہوں ہی انٹرسٹنگ ویڈیو بݨݨ والی، کیونکہ اساں ویندے پئے سے دھاوݨ۔ کل دی ویڈیو ݙٹھو سے، اساں ٹیوب تے دھاتے ہاسے۔ اڄ اساں ویندے پئے سے ہک تھر علاقے چ چھوٹا جیہا سوئمنگ پول، اتھائیں ویندے پئے سے۔ تے تہاکوں دیہات دا ماحول ݙکھیندا سے، اساں پیدل ٹردے ویندے سے۔ اے میرے ݙو ساتھی ہن جنہاں نال ویندا پیاں میں۔ اچھا، باقی ہݨ تہاکوں دیہات دا ماحول ݙکھیندا سے۔ تے باقی ہݨ تو دوست ہک ڳئیاں چریندا کھڑا ہے، اوندے تو ڳئیاں ݙکھیندا سے، ماحول ݙکھیندا سے، ٹھیک ہے۔ دیہات دا ماحول ݙیکھسو اڄ کل تساں۔ ٻہوں انٹرسٹنگ ویڈیو، تساں سمجھو نہ سمجھو، لیکن ݙیکھݨی پوری ہے تساں۔ ایݙوں ݙیکھو بھیا گݙی بم پیا آندا، ہر کوئی مصروف ہے تتے لین ݙیکھو۔ ہر کوئی کم وچ مصروف ہے۔ اے ہک لڑکا ڳئیاں چرائی کھڑا ہے، ہک ٹریکٹر ویندا پیا پچھوں ہی۔ ہر کوئی مصروف ہے، لیکن اساں ویندے سے تو سامݨے ہی اساں ویندے پئے سے، 3 کلے سفر کر تے اڳاں پیدل، او وی، کیونکہ موٹر سائیکل ونڄݨ جگہ نہیں، ٻنے بلان تے ایویں تو موٹر سائیکل گھر کھڑا ہے۔ اساں کے ونڄوں پیدل ٹردے پھردے ویسوں، ویڈیو بݨاندے ویسوں۔ ہݨ تہاکوں تلاء ݙکھیندا سے، اوندے نزدیک پڄݨ والے سے، باقی وگھا کھن پندھ ہے۔ سامݨے تہاکوں ہݨ سوئمنگ پول دے پلیٹ نظر آندی پئی ہے۔ سامݨے جو کجھ نظر آندی پئی ہے نا، چھوٹے چھوٹے کندے، ایہو ہے سوئمنگ پول۔ تہاکوں اڳاں تک ݙکھیندا سے ماحول۔ ویور، ٻہوں ہی مزے دا ماحول بݨا لے۔ تو سامݨے ویو ہے، چیک کرو ویو۔ اساں پہلے کھاندے پئے سوں ٹپولیاں شپولیاں۔ اے جیڑھا میرا دوست کھڑا ہے، میری ویڈیو بݨا، ٹپولیاں کھاسی ہݨ۔ تو سامݨے ݙکھیسی کیویں کھاندا ٹپولیاں، تساں ݙیکھ ہی ہݨ۔ ویور، اے او سامݨے لڑکا کھڑا ہے، اے ہݨ تہاکوں غائب ݙیکھے تھیندا، پتہ کائنی لڳسی کتھ ڳیا تے کتھ نکلدا پیا ہے۔ چل اے، چل ریڈی۔ اے بھائی جانے ڳیا۔ اے ڳیا، اے ویندا، اے ویندا، اے ویندا، اے ویندا، تھوڑا تاں فسوت نے پیا، اے ویندا، اے ویندا، اے او کن ڳیا؟ او بھین چود کن ڳیا؟ او نکلا ویندا۔ نکل ڳیا سامݨے۔ چھوہر تے کمال ݙیکھو، ہݨ ماحول ٻہوں ہی مزے دے بݨݨ والے۔